شی باھو کلات وشت باھوے پیشی دور شرپ موسما بیتند خور یکت ہر کسی گپ و شور شی مردان بستند شیپ و کور جمبر ما حسار رتکند دلکشا ڈگار پر بیتند جت کو کائیگر عورتند ننگار کپاتگ بستند تنگو کاریگران رتکند بس تو پیلگش درست کشتند گولگرکیں کشار دان بیتند بندانی سرا کوڈ بستند دہکان مسائگانش نشتند دستم چوٹوہانش مشتند ہر دیما کشار دانات ماشو سوروی جوہانات پرماش کنبران لمبانات پر تیجک درور انبانات چی مردان ہر گورا دیوانات پلیں پتر مہمانات ونگو سینگانی وانات ہرکا وجدل و شادانات میری مجلساں کندانات آشکو کچگی ساروانات مستیں لیڈو ساربانات ہر گنڈاچیاں دنزانات گامش کردپان رمبانات بزگل گن شپان کوانات شیر و روغن و بریانات جنس پذیرگا آسانات شی باھو گلشنیں گلزارات میر و حاکم و سردارات زہم و لاریاں بورسوارات خانی مجلسان دربارات دکان لین تند بیپارات جوانی جنست و انبارات سوداگر یلیں بسیارات سکہ نگرہیں کلدارات کاغذ کپتگا بیکارات نوکر صاحب چمدارات مولد بانو کے دردوارات منچاو چلیما سرکارات شبل دروگبند ہر کجا عیبدارات آروچا بہتباری گارات باعہد و امانت دارات مردان گندکو دیدارات دیوان گہیں بازارات شی راج میں بازتاں نامداریں سرخیلیں رئیس دردواریں جدگال نشتگت سرداریں شیرین ہوتتاں بہداریں جوانی شیطان دینداریں ملائتاں نیکو کرداریں بہی حمل و ہوشاریں لٹیگت سپا سالاریں شی نوحان نشتگت مالداریں استایتاں شکر گفتاریں درزادگ امانت داریں ہستت راجا دگر بسیاریں شی بلے پیشی نوبت و باری شو اسپ و مہری سواری شو مردانی کمانداری شو بورانی حواسداری شو شیرانی شرفداری شو مردانی برات و گوہری شو ایمان و حیاداری شو زانو کے سراں ساری شو دوستی و تپاک و یاری شو نی لیٹتاں وشیانی نوبات شیران چے نمنت پیشی گات دشمن بیتنت وطموات دوستار و رفیق و سنگات بے اکلاں حسد و کنات وطبراتش وطجت و کوشت نیست مسرا ہوش و مات اسی جوڑیں تش فساد و شدت گارش کو کماشی حرمات ای بیت میں بلوچی عادات اللہ شرکنات ماراوات واجہ گمنا دلگوش دار شیر گولڑ انگت بکان سار تی نام متوارن پرچگار ملکہ تچے پواستے کار مصر اشترائے بیگار ہستے دگرانی چمدار